Çaran başin cama careka dî zivrîne ma çi kema me zivrîne vîdeoyeka dî li YouTube'î ev rûke ku de berî berî behsî bikem. Taban korona hat bo min jî cemaet berî çendeke nikaş min çûyî. Vêca ez şiwa bûm min digot baba korona osayî ne va behs dikin û nizanim çi yanî ez min behsî dikir min digot min digot korona çi neke hate yekî jî çilê nayêtin ev em em derdikevîtin ew mirov gera nesabîtin tiştekî dî bayê nizanim çi ye masa min sehbet sohbet digotî. Piştî hat ya min gote min çawa tu dibêjî û hate min korona. Sê roja ez ketime ser ca. Henî ser êşanek hate min ew hebket 500 vit vit mezin li ser êşanê ser êşana min tena nedikir xwedê. Velhasil ez çima fehsî jî xwe digote min ne korona nizanim çi min digot xwedê xwe fehs derkevît negatîf jî ez zanim ev korona yanî hemû mirov hest pê diketin. Heke tu pê tu bi koronayê nasa bûyî tu bi xwe di nefsiyen zanî ev êşeka nîye ev tiştekî nîye. Çikun te nav êşan te min êşanê di nîbûn. Velhasil derket pozatê bû me xwe neparast jî manê me nezanî ew lîkal min hat bû min hat bû Pinoy hat bû Geylanî. Peş me xwe re çû elhamdulillah. Min ev ji ber çi got xwe parêzin ew ê dibêjin korona nîne an nizanim çi. Belê bi Xwedê hey. Bi çavê xwe bidene xwe û xwe parêzin. Belê ev roke nehî roja nehî Remezan e. 21 heyva çar e. Dê çîne cihekî xweş û dê we taswîr keyin û di fitara xwe li wêrê jî xwin û me min de mêvan jî tene digel me hin û ez li heviya wan û careke dî xir hindek divistîn hindek zerê xwe dişon hindek li mal û ez ev gezî gatîm. Ez ê sare de li heviya wan a digel me de bin. Aleyküm selam xêr hatî. Ev mêvanê me bû. Garzon mêvanê me. Bira sarı dabûy min ferekê kire. Got bêhna zodiya xweş e. Garzonê jî kirene. Bes me ez neket segê rêdî. Amedî got ko sota bixîne segên çi rêdiye derket ev. Ev ev nûkin wa jî afkoye. Rêdî Afka nûka. Afka ma rêdî. Ti fitarê bi çi xwîne ku çi bi serê mat. Bira ca hişk. Hey bro hey. Ne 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 ew tişta ye. Bira viya bawa law çi kiribo ku neherekî bo. Min law çê kir bû bes. Min law neçê kir. Evet. Bor bu çi tiştî nerêdîn. Ev Amedê çi bû min wêre xwe taswîr ket ew ew nûke dîtî. O sobê dîmenê pişt komîrê. Canat! Ez geçtîne Sîlavê. Yalla bi tene şûrî da biçîn. Bira ve Dêrelokê. I love Dêrelok. Bes lê borîn ve caw gelekê têkî çûyî baran hatî nizadê fitara xwe li kî vegên. Bira min segerê bes ewr bû min negot bû baran e. Bira min çi bişek dira hat ke. Eva em hatîne Şêladizê. Êsta em negeştine wî ciyê em ê çînê. Bira em Şêladizê hatîne xwarê Karzanî ew dît pirekê ve şitê dît. Hema got ê kufar çîn vî şitiyekî bînîn. Bo piştî fitarê. Karzan bira direng bi telefonê direng her şitê xwe fehs ke da biçîn. Ama tu fehs ke ama. Kuro xir nefsî xir lawan. Boriya min vê fenê nayetin. Abu şöyle dikin ha. Eva kuna be. Yekun öyle. Hol ya bu dikin ha. Hadi kudayın de tez geçti ne geçti ben. Yani eğer dencine ne geçti ya? E podek her Bu mesela gegi geçti. Yellow. Bana bile girdik. Ege suru şirin. Gegir. Ne ne egir ne egir çiğ. Lo ne egir. Aa başa. Tabii boş. Ay boş dence tet. Çağda mı? Oo. Denk her şey dedim bu. Şaka geliyor dence. Xêr adam. Ser çava. Serê min. Bira verê niza çi ve xwe. Ez zan ev lûfen em piştî şiler ziyadîn lûfen dişîn jî bor zaman e. Zê Ew rêbarê zê. kurma jî xwe malumatekî ne şerm eyb e. هذه معلومات كده مثلا Ê هاكور باب الجماعة جو ê. Te bîje xira? اه Ve xwe bigire xwe bigire. Ê çi pisyara karzan. اه ايك شو ابزاني جي خب چای خوشیم کن باشه باش هگه تو کنگر کنگر ما نه کنگر گیاه Pisyar pisyara min kengir çi ye? گیاه که چه نجاری بس آره باشه پا خود که بچه بده تب چای خود باشه پا بچه اه چه گیاه Çele. سگه برا اه. اگه تو کنگری نه این یاده اه. و تو پیلی مازم بیده بیده چه فیفی Xwedê qey dest xwe. نه برا نه Bide sîsî? Evet, xun. Xwedê min şnî zanî. Ko rohut kar. Kara ko amataren. Pisyara ko bu karzanî. Waramet. کنگری کنگری اگر تو نه این یاده و تو پیلی ده بیده چه سی سی اه چه گله بازانی Ta gule müşafî toy. Bakışa Hocam xwedê min zanî. Em zanî sîsiye bes min got lغza ke bit. Erê me. Ta o çi niyo çi bû? Erê, şinî ne? Çi ne xaliye. Bira tu ser meriya iftara ve. باشه با إيه. مش بسرك واشتا إيه. اگه تو طول که تو پیلی Divide çi? تو خیلی Ta tol kopir. Ne. نه De şidi bebeğin. پیشی Güzel de yapalım. Kişi çi? Çeluge çeluge. Eh. Aga tu naxuy, on tu nakuji. O masum bidi çile. Kicelok de divide çi? Temriş. Ne. Ne. Dikir dikir. Bazı şey de. Burada şu direnge. هكا بيتو ضعيف نابي وقالوا ترلبه دي بتاع Demirit. Boşa kapitu. Dirjagi demirit. Nemiyet o zayıf divide çi? Geylu. Hello. Rek بدامن. بس بزحمت الشيروبي نه چه نوروبن ها يو صح كلامن ها نظن ده بس شو بيجي حيوانك قدام مقابلي بس اوصنا. Dedik hele aşık. Hello. كرس دیگه نام هو تبي ولا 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 برا قلت برا. كرس راسي راس راس چاواني كورا ورا دفن ورا ورا افا مين ها؟ شوف فيسي ديورامي او خد الرافي او كوزو الرافي. او افاني بتلو مشهوره طبعا طبعا كراش مي كوسبي. بني بني. ايو اوريجينال اوريجينال. ابو وريكو قلت ديسا كرم كان كرم كان كرم كان. لا. خوشات بیا گندو چلو بینی تشتو بینی چما خوب اینا خوراک تو صافی بید برا. و به خوچانت كان كرس او نو نو وانا برا لقينا كمان رمضان. و به چه جونه دفع دفع كانت جوي دفع كانت جيو دفع كانت كاسكوتيه سويدا سويسرا قبل جون فير قبل يجي خوشا برا فير ظني كيف دبا باش إما سر خريطة حتى هم جي ام جيني اشتم نگشت نوي جي مد بتن جاوره بن سرگی خرا وشتم تو بیوار پیچه که شورا اشکال تیم بس چنینه دسورة سلامت دیده خروج که دسورة چله چند چله بس انا دري كده اف چلا قهوه. باری هی باری بارانک باری باری هی باری بارانک باریش عور هاوینه بارانک شلکر هی هی دست مالا دینه در دا از کشتم درد اوینه دردا از کشتم هی هی درد اوینه باری هی باری. ام گشتین رزان اش بارزان بورین اده نوره شوار دو علامات زان این گشت نکیوه اوه جاو جسره. برا او جنوکه هم چینه دی گل پسا کم پیش نوری کیوه. اما نوکه را که این شدن پیچه که ما دش وی زانن. او جنوکه هم چینه. برا ما تش دیا بارزان دی دیا رزان. دوی بری بینی. حلو نه بچیه یه چیگه رزان ویلج. گنده رزان. تو وی بری بینی دی وصاب سر کوی. دی با اویش دو مسره ماپه. دی زان او جام چینه. ای جماعت اوه جی گوگل ماپ. اوه خریطه گوگل تو شما بولی سگه تو شب کامپیوتره. ما کامپیوتر ریکورد کرد دا پتر ببینم. ام دکی و چین ام دشنه دوره بازان. جیول کی و لوکیشن ول کی و دلور پترزان. اوه دهو که هین بینن. دش دوگ در کوی. تو شد آکر راجیب چه بره؟ تو شد شلادوز در لوکیشن را چه بره؟ ام تراخدی را چون کو وره جان در بو دیمن جان هبون بس تو شد آکر را چی بارزان اوه تو چه آکره؟ دلوره چه دینارته و دو پاشی چه بارزان. تمام. توی رخی داجی ده آمیدیه اوه دیرالوکه اوه شلادزیه شلادز ده بارزان. اوه تو گشت بارزان. بارزان ده رزان. وقتی دیگه رزان آوه اوه فتح و ام تراشو من بريش صبر کر بوا. ده سرویش رأیه. ده سر کوی چیه؟ ده سگه ده شلوفاش برکن. ده اووره. میگه تو گوگل ماپس وکه بخور وره ده خوره وره. سوری رگه کدی آخه های. ام اول وره بوین. تمام؟ اوه اوه. یعنی ام مقابل وره بوین. براوم نزدیک دوره بوین. تمام الدوره. اوه رک آخه دشنوی چی؟ اول مقابلی وی ریباری. باشه رکویجی نکنه خوشه باشه. انتی یاد نچون تکن کنه بجا بهم به آخرگن گفت تخت خود میشه گفت تخت اولی کنه. در کت آب پازی. اما امین هم دیگه پازی کبینه به با بانک دادن. آی بابا خدا پشتو ما بکشنی بابا. 2 ساعت و نیم سر تورم. Ev em geşne wî cihî di sora xwe verê tabaqîn û di piyo çîne wî cihê me dibit yel vera hane vera hane vera hane. Brava çend tişt redin bira tirşkorê tirşik. Sanduqa min xir bû taam. دم تبيجم بوشي. Xir bû taam. تأثيرات درسنا وش. Gelek. Na xir lûfa bûn. Xir lûfa bûn. بدورا ام ترانسليت. Ênjî lûfa bûn. Çend lûfa bûn dewra. ماشي لوفا مثلا. Of korêtî. Tirşkorêtî. Fitara me xir rêtî. Nîs korêtî. ما زدين هي بالاي والله. زانی چاپی چک افکار سر داد شد. آره دی حشاندی. سرم گلگ واسطی یا بیز بوی بزر و بر بوی. ابا نفر سه تستا گل خبات یالا بابا تستا بن. ام 11 نفرین. دورت کرینه ددا. دی کیفو دوره بتویری؟ خودی بگن دو فاره. یالا تستا بی نخور. بس اف دورا بون. لقمان سرخ بنافره. هو صاروسه شیر برابر. گرمن اول هوا چند گرمن. کرو هوا چی گریمم؟ نه یاریه. اوه طوری طبقین طوری. اوه عیش. ولو صو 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 بره بره بره. اما ایجی چومه. بسه. نه بیجی تشونه برها. اه کیمه؟ ابه؟ اوجی کیمه؟ با. گجوان؟ آسان. مس- حس که دونم ده که بیتن؟ که این سری ازایدم تا لوتر لیکم ماستر لیکم ماستر ریکی نو بینی کسا که متا کاسم را آه لکه ده شوری هر ری خود جماعت بینو افکی و ترشکش فرید فرق يلا بابا في بار باش ندوم مثلا بلد خو تشتوبين فخمسة ليكي مصر روان. صورة بروح. كركو صور. ها بو شافي. تقريبا خو دوتو صنايب قال خو بي. قال خوب. آره. صور فير طبقون دي بيو شنو بني. وصل مش توبيس. اصلا سر ملي من. آه خدای خوشا بو گرنجی. شدي؟ بورکی سبکه بورکی. بوره مسبك. بورکی سبکه. شيء دم على يجي شيء. عشان داسي بقرا. شي بيجري. آره شم برو. كراو چه؟ تشكا؟ يو نرمه قازن بدني بگیری. بس اگه دستی همه شده چینه؟ چینه؟ ده خوی تیر خوی. کی بیدن؟ گلک خودت زانی دستی من نینه. چه سستا؟ دستی من نینه. تشت موم خرد بره دا، تشت موم خرد بره دا. شربت و خور خرد بره دا. آبش داره دا نه؟ آبش که لا از الدين خوي شاب تاخر تريزن. بس اگه گردن چه منو پیتو هم جاره. هر جا بینکی. اول سر ملي منه افحص الك اي بابا خد فطره خد الفيري قاعد دوري والله انت دوري خصن ماشي براس خلاص. برا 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 تو گشتی. نچبریه کچی تو جوانی خورتی گندی ما همیشه وانن زانن تو رندی فندا باغانی بای اوینه لونو هلانی لورندا گندی هر کس پتزانی هیتو نزانی سرگل مفروشه. دنیا بوهاره نگل هاتنه شوی مرگا مزن سرگل یا منه خورت گندمه لسر مرنه هیتو نزانی گلان نچنه هیتو نزانی سرگل مفروشه. جامعة اوفيري دوري دي سحكانا في ديماني ولا ساكا ما شاء الله ما شاء الله. سحكانا فريبورش تا سرويزي فريبورش سروي ريبوري دي ما براكي بديتي. سحكان چند جنا ما بلنده منظره که جانا كوديوش ورا چیتن. كورين تو چنا به دو اومدی اومد ترين تک نفر. سکنه تو چه قوي بابا. جسمی بابا. از ده ویرب صنایع کم بو بینه إيه. ویره ببینیم بری بین سردانا ویرب کنده خیر زون چه ده نه ویرب صنایع که بید بو. Ja, vi på nå. Ja. Ja, vi. Ja, vi loftar vit. باشن. از بری 4 سال و 5 سال جرگی بودم. جرگی دیجی از خود بودم. و چرا اون چوره بینم باش نه. شیار بنا. شاربی بابا مستر شاربی والله بابا تو موبایل خود گیرم، موبایل نه ترسی ها. لقمان. Bunu tıkaya getirsin. Xwe dest gelek tirsim dixwe. Buna buna. Ben böyle xwe giran böyle وقتی نه هوایی نه هوایی برا هوایی هوایی. Ez bi xwe cotra bas. Erê boyla min jî wat got. Hêdî karo xwe. Wala wala top top boyle rakin boyle. Were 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 şöyle. خودی خلط لقمان پشت ویره کی پشت Luqman Don't try at home. Don't try Mr. To Kurdish. Don't try at home çe. مال هول نرب چی اثر کفرکی کو 100 متر بلند وای چا دو اگر Ev çi dibêjin? Bes bêjem evî çi got. Nika tu zanî av çawa çît. Tu zanî av çawa çît. بله از زام آف چاچید بس وصل وری دیار کردن هر دو زاویه تت بلند وصل وری وصل دیار کردن دی بجوره جون دیره اب خونه بس را بلنده Onu yo giri het ket. Sakin motorovi. خبره ولا اوفا تازی Kuru bak şirovi. Eger dönük yakın. بیتو شتکی شف برا ما اگه هر جا خور نگه باید کن افاره اما قلیسی لکه چگه طبعا قلیسی لکه درجه ما که من دید نه خوش ببرم چه نگردی ولی شنافینه سگینه bunu شتکتن bunu کردی چون؟ Hadi hadi hadi. ما ما تب سر و شیش یف سر و ده هوش یا ما دینی و گفتنی اوی دیگه هوجا نگد بشوی. تشتاگه هی نو وگید بجنوی خاص بجنوا اوت هوسا. اف اوت هوسا. تشتاگی نو وگید سر و خاص. نو بك سر وای حرف آوا. ما دی ساعت گیره نه ما دی ساعت گیره یعنی خر اف نوبت گوتید تشتاگی هوسا. كردي؟ نظام كردي عشت بجمي بس بانجليزي ازام انجليزي وا. وب وازام يعني شتي تشتكي يعني انگلیزی بشنه دوری هم كاش وانا زونيت بجم خلاص آره بجا. بجني هورس شو او تخنا بني بي حسبي او تخنا بني حسبي اه نول نول اه بجني وا نول بجا هورس شو دوره جمع نالا دوره. نفسي وانا آره خدا بتحسبانه. تنه داشونی تنه زونی. علم مخرف ده. Got evê bijît دوری انگلیزی بشنه دوری. يلا بيتان ابا تشا بيتان قلیسی لکه باید قاليسل ابا كيتشي جريا مستر بيتان بيتلان شف بیتو شيف بيتو يلا بوفي اوه شنو يفنى تفنش كيف قرت ها عندي امول ليونس ورا ورا هاك برا كنا اوه برينوه هاو ده هلا وباراشوت او من السفريش بير كرمون جايلون مع قبادة تشوفوش بيكرن مع فرق الريزون ها تبع 6:52 بانگ داد 6:52 بانگ داد سفر خدانا بره او اجیری باره دف دف هگنی خدای بابا از هنده برسیمه از هنده برسیمه نه پس اگه هوی هویش تخوری دی کلا آگیریش تخوری ما مستا کردان دبو ما زالده چکد شیشتینه نه شیشتینه یه پروفات کردم پسی چند هیوه دیده محتاج بید دیش رازا چیگه هر دمتاجین دیوید نه؟ بس بی ولقت بکنه دو انسان گلن نرم دست خود دربه تو بس دربه دکودیا کوات البابام نیه. هشن خبسه نکن شون دنگی بله دید بانگی بله که بس داگه بانگ دا بخون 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 بسم الله بینه بسم الله بینه رطب برا رطب. از یه زواسار کم از دمو هیک فهم بسم الله بینه بابن بس یا خوش نه. بخون بخون خود زده کرد خود زده کرد رشد و قبیل بن بسم الله مم. گیلان کی گیلان گیلان بری خور نه چند ساعت بس طلب. مجدی که اترشک خودی خدي يوم مرة واتو في يوم مرة نية كفرة كده يعني جالك ناخوش برا بوشا بطوري افريجي دوره بس ديورنا كردن فلاش فكان فلاش طب بقوم صعب داب كين ضروري چند فلاش ما يتحرك حتى في الروم بوي 1 2 3 4 5 5 فلاش ومن ايزو جي كده 10000 نه 12000 ابي ظن بعدين داك ظن ايزو چيا ساكي بيچا فروشيلي بيچكو من رونيو نه نه طبيعي ده ايه دارت بابا بس چكينو كان بسیارن بسيارش مگه عشوائي بخوش گیب کی یه زانی بلا نبیش بس دست خود بلند کرد ام بلا بلا بیش دست جواب زانم ام دي بيجني كوبي جهان رمز شعاره ايه الولايات المتحدة الأمريكية تشه شعار امريكا اه رمزي به حمايه به. Bravo. Kî zanî? Kes navê. Rahman. Rahman dest xwe bilind kir. Hizbeke zomeye hemiye. Ya Amerika. Ya hizbeke. Ya Amerika. Aluke. Aluke? Aluke. Ne. Dest xwe bilind kir. Seyde Hekarî. Ne ama bırak hikmê dest bilind kirinê derket xwe kirin. Evî bu çünkü kesin zanîdin. Kesin zanîdin. Tişteke. Ew ne saqara bes her bolundeke. Saqara. Are are are. Saqara? Saqara. Saqara nedîdîne? Ew xwe dizî. Bes heqa ew saxte me got boyekî tu bêje xelat kir mamir vî uqubek de boy mane. Ne dê pisyarê biçekin mehruc û tişt sazê ken. Bila. Tamam e. Tamam mane em hem hosa vê ratin hem deyin. Mane xoş. Rahman verî. Bakarî. Rahmanî cevap da. Ha kar çale. Dirêjtirîn cisir dinyayê kîşke. Dirêjtirîn cisir. Navbera du dewleta. Navbera du dewleta. Harîkarî nîne. Belê harîkarî. Çi razî kir. Harîkariya hey. Ne Emrîka û Ewropa ye. Asya. Afi, ez harî bikem. Ya vê tu bo min evdî bêjî du va du dewleta. Baba xwe bêdeng Tu yek şa dewleta jî bêjî gel dewleta ku xelet dibû te her hesêb kê. Birra vê laqtê bila gel em wan bêdeng. Ser avê em ane ser avê. Türkiye. Cisir bû çi ne bira ma xwe. Türkiye. Ne. Sangafur çi zanî. Bira nezanî cisrê de nezanî de cisrê Melik Fehed nav beyna Siûdî bû Behrînê. Dirêjtirîn cisre. Behreyn û Siûdiyê cisr warane? Çanî. Kurdon geştekê. Sahra. Bizi avê xwe da em şaqî li bes em. Ne bile çi şaqî. Hekar بسیار برا. طبعا ما بسیار سام خویگ نحوز بس ما سر زرا خود چکم تمام برا. تو ده جوابم ویته چی نه بسیار اگه بس ویجوقی شیت حوالته. تو بینی کی کصبر نزیکی تیا. كصبر ها يعني تو يب صبره يعني تو هندي تو نزيكي بي از را خود صبر بکسه. نه بخوده از دو دلم سه چهار اگم. ایک شوب که ضحیه چکی بسیار اگم. خود یا بزحمت. برا ابي خنا بسیار زين عقب زاني چل میگین؟ برا يدينا داد بالعب. بلا اما كازان چی بکن بنیره فلاش اب دنبی. یعنی الله ابلا بيت ساقه فلوش دست. کد دقیقه اما کارزانه ده الله. کارزان؟ بو من دو خالد سلبیت کارزانی بشه. يسعاجة گلک. يسعاجة گلک. و يسعاجة و گلک لمسه و ضربات. يزعجة ويزعجة. يزعجة بجرة گودی. چه گستانه گرزه بو من ها. بلا. خدا و خرسانه. زیر رش چیه؟ راجیه بالحمومه. نه نه نه. زیر رش چیه؟ زیر رش چیه؟ صوبین صوبین. صوبینه برا. کاپی بوده چی بود؟ برا نفت. نافتا برا نافتا بن زیر رش. باز بجید کار. كيف بيجني زي رش ما قلنا با دات على قولي با نه والله مش مش قلنا با تا نه برا بسیار من هم گفت بسیار نه احراج نه دجا بسیار دیگه دیانه واتش ایک شما ولاگت نکتا بالاف کری دلتا چی ده که تو جیب بینه هدیه دا کیشکه لا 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 حاس كام ظني كيش كام والله قصة هي بتقولي كون ما كيف ما بناخوش كيف بيسكر او تشي هذا تكو خبر جاب والله قصة مش مسينا والسبب كات ديدا كنت بس هم سبب چکی كابناتي آن ایک تدا تنویا نه والله ما از پرومسيون ببینید بيجم والله قصة وچ هم ديام مش نه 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 كره دارا درا دا پنو تسكر جواب تو خود نه بس شو نگم اما يفرق عقبه جيكا نه بلکی زانید برا ساعتا که دنیا هیا مشهوره ناوی بیگ بنگ مانه کفته کیش باجری خود تبون تنازي ترازي كم تو بیجی باجر و بیجی فلان دولته لندن بریتانیا تصح کردی نه؟ نه نه يا صنع يا سيد نه اصلا يا ما یا دازانی؟ اه زاني ده برا ساعتا که بسیارا پیش شما با كذا بس نوفي نقول با چه بيت بلا تنو نگو به ما چابم ساعتا بیگ بن مالاتا ساعتكم مشهورة دو بیجی نه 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 زانید دو بیجی مصری کچ بیگ بن یا الحاج برو باشه باشه گیلان بو من ایکش نخوشترین موقفت خود گل کارزانی بیجا اوه اما خبرنا ای كنت بيرامن گلکن ایش خرا ایش خرا يلا اكي بشه اكي ایش خرا گیل الانطالي وقتی انطاليا او كنا سافرك انطاليا اصلا حسب ويبو ورد فقر فيه خلاص ورا ندانم راستی از شاد حیاتای خوش خوش چیکر در ما بابا که گفت بابا پارونو در بازی کرد وقت اب ما بچي وقت خلاتي كان خلاتي من عقوبات نقول الربع نوبي شو ما. Telefona بابا خو كم داشين بابا تلفونوی که داشين پاره دادم. عندي اسعاجه يعني. حیوانکی هی اگه گله گله برسی اما ما ظني اگه گله گله برسی حیوانکی نخمده. تجي بس خو حیوانکی هی حیوانکی هی اگه گله گله برسی بی تشکیت خود خود. دو چیز رو مدا. ایک شوش. هم ارد کو بيجي درسته. نه پلنگه. خدا بابا سنت خوش. قویه خال. بدون فوتو جي هرجع. ها؟ شعر نه از برخی سلات خود. ولا لقمه هرجا سبيد خوتن بس يعني اگه بزنید نشد تشکیل. اینه او جواب نه سبب برسه. او سبب از دو هر دو کو بیجم پلنگی هر جاست. برات معلومات قال هرجع تهم جبت قوتي بلانكي. کردی جمارات ددانت پشی که چنده؟ برا صح هذا هوري كوريا دايم رقمك جروفرة يعني كسر تشتي داينا. عافية خلت. نه چلن برا. نه؟ ها چلن. گوگل یاد بیج سیه برا. گوگلی غلط باری وقت بینه. خود از درس برا. آمد. ما جيو بتن جيو بتدفنه. تمام اوجي طبيعي سيستم هناسینه. جماره و جیوبا چندن دفن روی؟ نه خیر. ایکار رقم اگه دی بیجو دیف دفنا کی بجا دفنا. چند پتره؟ برا هم بحث عدد طبيعي كان بحثي كي مشابهني ناس دفن. سه. غلطه برا. چند؟ برا هشتن. جو قوه توی مجبوری بس گل دو بجی. دی کیش کو کیش کی جگیری. بس قال دوب. توی مجبوری هم دیش نده. یعنی نش ویان. توی مجبوری. مجبور مجبوري. گله گله گفت زحمته. نه نفس صنايع بيجا. چه از اوی دیپچک تعیج؟ پرسون و پیتو. اوه پیتو. ما بخونه بگردم. برا فقیری گوتی مانه. اه قلت مجبوري بتام تبقى ناستي. مام صالح که هیت بجنه میتورولوژیا. میتورولوژیا. چه علمه و گرینگی بچه؟ مترولوجيا. مترو. علمه کانیزی که سه اختیارات نش علوم انسانی نه. من علوم انسانی مثلا میجو ما نظام اختیارات هم بود، سه اختیارات برا. این هم سر تف سر تف صناعی که. دیکشم بیت. خود بابا نزانم. گرینگی کالا پیت دان قنات اخباری. همه خلاص میگود. أباودية يا صقع أرصاد جوية عقوبة. عقوبة. بوا بیجم برا. از چه بیجم سر محسب نگم. بیج تو گل کی بجی گل کی نه. حالی برگرم. از بيش متعوبة. ليش؟ الفيري دنا برشلك كيف الرمول. اما الرمول. دنا برشلك كيف الرمول. على سنة رجع. برا لقمان و هکار. چند خدمت او یا کی؟ بس لقو چنده بس بو چه اكو؟ بو چه گفت؟ حوالتين اما بلا زاك زاك حتى فيري كورسو هر ده دقیقه سيدار هم تشمشلين مرتاح يطوف تشوف ودراكي كار. وگرم برا. ما نکعبی کراس اگه رشت کنه بر. یکم کراس هاتیه درین بوه. کیش دولته بو؟ دولت که عربیه. او هاری کاری. او یا چی کری یا گریه بر. بر اینکه قماش دخست اما پردت پادای بس. بشی کریه عبا یعنی کریه کراس. دولت که عربیه. لبنان. اوبا نابل اوبش. بلا بيجي بلا بيجي. ایکو دیجی ده بيجي. طبعا وانا جدو يتقول ده بيجي لينين. يلا ورد سفكر. شنو عقوبة؟ عقوبة هر عقوبة. مصر عقوبة خوش. مصر اون مصر. شاش دولت گفتم برا. برا هذا عقوبة اجري عقوبه دی ولی بيمرم نه نه سيد كورزان ريو كيف. ادرس ايش عقوبة جبكم. بسیار تا بيجيب كده تزان بسیار تا بيجيب كده. بيجي پایتخت کردستان کیان؟ میشه بری کی بند بری؟ جيولوجيا چیه؟ ولا هو ما دام زیره دبی. تو چی بود دبی؟ ای کو بجم دا بود دبی عقل خو گپ دونه. جيولوجيا چیه؟ این برا چیا؟ صناعی بس بود نه جیلیوجیا نه دولت. Çiloci. Ez dibêjim. Evet bijne, evet bijne. Ya konzo و شو گیر دادن؟ احتمال يعني محاولة قادي بك. خود ده خود تو بچه نزیک. بشین کو عقل وی افتای کم پینگا وده بو بو برف علمي بي علمي جورجيا برا تنازعني. بوجي رقم اوروبا زانسا جنيجي بعرض سر عردي. ايه مناسب. طبقة عردي جيولوجي. خود سیدم سرنگ مخبر. غبا غبا سرنگ مخبر سیدم. آه بلا. ایک جوان تراناب تات کرد هنده جاتو ترانه توی تشی کیه؟ كورزون گرا درش کرد. یعنی چه شقاندی بو شقاندی بو لیویه بو. همه خوب چه حقوق بگه کارزان. در بیجد. اگر نه دفتر بناتا بشنتا شولی خوب پیلاوی دکان ادی باريس هده ده هاده بیشمی باز بالا خوشمه بگن. اوه ده دفتره ها کار برا. بلاس بمیره خود ها چه تشته؟ نیواوی پیولیوی هم سرویایی خود. انا بالعكس همي گاوا همي گاوا تیول تدا خان شنی نیف او چه اجد بيجم نیواوی شنی شراخت وید خود او چه يعني او شراخت خود خود اه او خود خودنا مروف دی خودن نیواوی شراخت وید خود نیواوی تدا خارم پاش شراخت تدا خارم اره تشتاق صناعية جوا نه زحمت گره گب سان اره راست هم دندک تشت هین هم نیوایت خونش نیکارم نه ها شتیه شت نه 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 رامانا خارن چه شدی راقت خوی او کاش دیمه بیدن. خارن نه خارن قزام کو خارن نه اب خو خود یعنی نمان اولش ناف داد تدا پیچت بیشنیش سروه برا شمال که نیوایی تدا حلالن شنی قلبیویش رخوا تمامه ايه رقم ممکن. ايه شنو ممکن آخر ممکن امام امام اه دی باشه دی باشه عقوبه لدا هکار سه مرو بیجه کو هکنو کل برسینگه ده بان تو دا بده برسینگه خو یعنی اندی تو حاجت که تو ایجه خریب و یان تدویت ده هم بیسکی بس یا. دایکا من ايه راستی اول یک خود مزرعه عمره درش کرد بریم بریم. نه برا چو جایی که عاطفی خوش دادن ایلا یا بس گره بريته دیاوا هر دو گیت یکنه ما- نه نگودن نه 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 گفتن کس نی نه کسی نه کم نه نه صحیح او چه او کیش ظلامه ايه بیتوی العردی ايه و سریوی سرسترادا من ظاني بابا منه نقيبه اه ظابط ظابط اه درسته سري سر او سر ستيرا تقول ستيرا سر ملتو اه ولا ستيرا سر كرم زاني دربنوها اه پناه چرا پیش مخالو اسد كم سيورا اوه گلک افسانه یه و خودت تو نزنی تو گلک زوچی برت مش بلكي اساسا تا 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 او چه تشه؟ ايه نه حیوانه ايه و نه مروفه و نه تشگی بیر حاجی ما حيوان انا مروف انا شقر رحه نه تشگی بیر حاجی یعنی یه بیر رحه اوصل تشتکی بیرحه. گود دنگه کات آقا شک بتا نباتیه. نبات گیاه، گیاه. نه نبات یعنی چه؟ او چه تشه؟ ریوه چید و تو راستی جی بس با پینینه دی تو بخوره. بیچاره چیه؟ ده طب خود چیه؟ غزاله غزاله مخروصوني مخروص خذ اغلي جيمي فقط دو صوب چی سورج نبود. برا ساعته ها. تمام بس روس نروسی ساعت. بله عطل بله بینر خوش تبي بقي ديار گشت دمو هيكو في فيديو طوريا وشافا وجي بلا وبرفلاشا وجي فلاشا ايش تعمل ويري طبعا عمل اوه سكي هيفيل بش مرجونه دیار کت کم بری اره سكي بونه قلوبا قلوب خدي وش بیر نکن ايه وری دوری بو اه دوری بو وركوجي زونيكو كيفام اخیری بو مگوت وش بیر نکن از رام شد سگیدی سبسكرايب اه اجبري نكن سبسكرايب كان لايك كان كومنت كان بخاطر واحده فيديو كودي. مشمش خزمتك بردوام.